اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. توهان ڏسي رهيا منهنجو چينل مجاهد سنڌ سومرو. سڀ کان پهريائين جيڪو آهي منهنجي جيڪو چينل کي سبسڪرائب ڪرڻ، لائڪ ڪرڻ، ڪمينٽ شيئر ضرور لازمي ڪندا. هي جيڪو توهان فوٽو هاڻي هلي رهيا آهيون ماٿي چپران جي طرف. اچو ته ڏسون انهن جا ڇا جيڪو آهي سو لفظ آهن. چرچو هلي رهيو آهي ماسي چپران ماسي چپران. اچو ته ماسي چپران به توهان کي ملائي ڏيکاريان. سڀ کان پهريائين وري به مان توهان کي ننڍڙي رڪويسٽ ڪندم جيڪي دوست منهنجي چينل تي نوان آهن ته براء مهرباني ڪري منهنجي چينل کي سبسڪرائب ڪندا. هاء ابي کي چئون ڇا ڪيون غريب شده آهون موشي ڪمائن نٿا ابي کي چئون. ابي کي چئون هي پنهنجو ننڍڙو ٻچو آهي. ابي کي چئون هن جي چينل کي سبسڪرائب ڪيو لائڪ ڪيو. ابي کي چئون غريب شده آهون ڇا ڪيون مرشد مري ويا. ته هي به مس چپران. اچو هن کان وڌيڪ حال احوال وٺون. ها مس چپران مس چپران توهان ڇا چوندو منهنجي چينل جي باري ۾. بس ابي کي چوان چينل سٺو ٿي محنت ڪر ٻچڙا ڪامياب ٿيندين ابي کي چوان جيڪي ڏسي رهيا آهن ته اهي. ها ته هي هيون مس چپران جون ڳالهيون. ڇا توهان کي ڇا توهان کي مس چپران علي گل ملاح لڳي ٿو يا نه اهي ڪمينٽ ۾ ضرور ٻڌائيندا جيڪڏهن علي گل ملاح لڳي ٿو ته توهان جي مهرباني جيڪڏهن نٿو لڳي ته براء مهرباني ڪري ڪمينٽس ۾ راء ضرور ڏيندا جيئن ته اسان وري به هڪ ڪوشش ننڍي ڪري سگهون. ظاهري آهي هر ڪو پنهنجي ماء جي پيٽ سکي نه آيو هوندو سو مان به هڪ ننڍڙي ڪوشش ڪئي ته ڏسان ٿي سگهي ٿو يا نه جيڪڏهن توهان کي وڊيو منهنجو پسند اچي ٿو ته براء مهرباني ڪري سبسڪرائب ڪندا وري وري لفظ ئي منهنجا آهن توهان کي. جي مان چپ رهان تان جو اگر تان جي ويڊيو جيڪو سو وائرل ٿي وڃي جيڪو سو علي گل ملاح تي پهچي وڃي پوء تان ڇا معنيٰ محسوس ڪندو ڇا فيل ٿيندو. اڙي ابي کي چوان وڃي علي گل ملاح سائين تي پڄي ابي کي چوان جي خبر پئي هيڏي به نالو کڻي جتي ڪٿي خوار ڪري مان ٿي چپ رهان مان ٿي چپ رهان ها مان غريب شده ٿي آئون هوڏي ڪيڏي وڃان ڪراهو ڀري ڪراچي شهر ابي کي چوان. مان رڪويسٽ هڪڙي ڪم علي گل ملاح کي ته براء مهرباني ڪري ابي کي چوان منهنجو نالو بدنام نه ڪر. هاڻي ڳوٺ ۾ ڪٿان لنگهان ٿي ته بس هر ڪو چئي ته مس چپران مس چپران تنهنجو پٽ ڪاهي دٻلو. هاڻي ابي کي چوان منهنجو پٽ دٻلو آ. بس مس چپران غريب آهي يا نه. ڪيئن وڃي. هن ويڊيو کي ايترو شيئر ڪيو ابي کي چوان غريب شده آهون جي علي گل ملاح پهچي ته هيڏي ٻي به ماسي چپران آهي ۽ جيڪا سو اصلي چپران آهي سو ان جي به جيڪا سو سار لٿي وڃي ابي کي چوان غريب شده آهون ڇا. هاڻي علي گل ملاح وڃي ٿو جتي منهنجي پوتي پائي شوهن ۾ پئسا ڪمائي ٿو ابي کي چوان جتي ڪٿي نالو منهنجو بدنام آ ابي کي چوان غريب شده آهون مان هن کي ڇا چوان هاڻي ڇا وڃي چوانس ته تو منهنجو نالو بند ڪيو آهي. هاڻي جتي به ڪٿي به شهر وڃان ٿي شاپنگ ڪرڻ ابي کي چوان ته اتي هر ڪو چئي ٿو دڪاندار بس چپ رهه ڇا لا ها ماڻهو کي ڇا چوان ابي کي چوان. ننڍو وڏو دڪاندار مون تي کلي ٿو ته ماسي چپران سچي ۾ آئي آهي ماسي چپران سچ ۾ آئي آهي ۽ ماڻهو وري وٺي مون کي فوٽو ٿا ڪڍن ماسي چپران آئي آهي ماسي چپران آئي آهي. هاڻي مان عورت لائفا ماڻهو ابي کي چوان ڪيئن پرائي ماڻهو سان فوٽو ڪڍايان زوري پوء پچ پچ مون کي زوري ابي کي چوان فوٽو ڪڍائيندا ايڏا ماڻهو ظلمي سنڌ ۾ ايڏا ماڻهو ظلمي پيا آهن ابي کي چوان بس اها ئي ننڍي رڪويسٽ آهي ته هي ويڊيو جو ڪا شيئر ڪيو ۽ وڃي علي پور ماڻهو تائين پهچي جي ان کي خبر پئي ته اصل ماٿي چپران جو ڪا سو هتي ويٺي آهي ۽ جو ڪا سو ان جي ڪا جو ڪا منهنجي باري ۾ چيس ڀلا چيس ڪو منهنجو به چينل سبسڪرائب ڪري ني. تنهنجي ته دانهن وڃي پهتي علي گل ملاح تائين ڀلا چئن هاڻي منهنجي به جيڪو آهي سو چينل سبسڪرائب ڪرڻ اڳي شيئر ڪن وڏي وڏي مهرباني مان چپرا تو دعا ڪئي. ۽ هن جيڪو سو ننڍڙي جيڪي محنت ڪئي آهي جيڪو سو چينل ٺاهيو ان کان پوء جيڪو سو ويڊيو ٺاهي رهيو آهي ان ان جي چينل کي سبسڪرائب ڪندا ابي کي چوان هي به غريب شده آهيان پنهنجو جيڪو سو ٻچن جي روزي ڪندو سو ان جي چينل کي سبسڪرائب ڪيو لائڪ ڪيو ابي کي چوان شيئر هي ويڊيو ايترو شيئر ڪيو جيئن ته علي گل ملاح تائين پهچي ته جيڪو سو ماٿي چپرائي جي جيڪو اصل جيڪو سو هتي ويٺي آهي ۽ جيڪو سو انهن کي ماڻهو دوست اڄوڪو ٿيو هي ويڊيو ختم سڀاڻي ملنداسين نيڪسٽ ٽائيم خدا حافظ الله حافظ.